السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تکڑے مست راضی؟ ایں ویڈیو سعودی عرب دیاں کجھ خبراں سݨ شیئر کریندا واں۔ پہلی خبر پاکستانی وزیر داخلہ شیخ رشید احمد دے حوالے نال ہے۔ پاکستانی وزیر داخلہ ݙسائے، پاکستان سعودی عرب سمیت مشرق وسطیٰ اچ چھوٹے جرائم اچ ملوث پاکستانی شہریاں دی واپسی چاہندے ہیں۔ سعودی وزیر داخلہ شہزادہ عبدالعزیز بن سعود بن نائف نال پاکستان آمد دے اتے ایں موضوع تے تفصیلی ڳالھ کریسوں۔ جیرھے پاکستانی چھوٹے کیسیں دے وچ، جیویں اقامے the case تھی ڳیا یا کوئی جرمانے the case تھی ڳیا، سعودی عرب دے جیلیں دے وچ ڈھکے کھڑے ون، انہیں کوں چھڑوا تے پاکستان انیسوں۔ ایندے کیتے پہلے تفصیلی ڳالھ سعودی وزیر داخلہ نال کریسوں۔ سعودی عرب دے نال نال خلیجی ملکیں وچ ایں جرم دے وچ جیرھے وی پاکستانی ڈھکے کھڑے ون، انہیں کوں وی چھڑوا تے پاکستان گھن آسوں۔ ٻی خبر خادم حرمین شریفین شاہ سلیمان بن عبدالعزیز دی نیابت کریندے ہوئیں ولی عہد شہزادہ محمد بن سلمان کنگ عبدالعزیز اٹھ میلے دی اختتامی تقریب اچ سرپرستی کیتی اے۔ اے اختتامی تقریب ٻدھ آلے ݙیہاڑے کیمل کلب اچ تھئی اے۔ ولی عہد شہزادہ محمد بن سلیمان اٹھ میلے دی اختتامی تقریبات اچ جیرھے پڄے، انہیں دا خیر مقدم وزیر داخلہ شہزادہ عبدالعزیز بن سعود کیتا اے۔ ٻی خبر وزارت حج و عمرہ دے حوالے نال ہے۔ وزارت حج و عمرہ دے ٹویٹر اکاؤنٹ تے پچھا ڳئے، ہݨ 12 سال کولوں گھٹ عمر دے ٻالیں کوں ویکسین لڳدی پئی اے تے توکلنا دے اتے انہیں دا سٹیٹس ہی امیون آندا پئے۔ کیا ہݨ انہیں کوں اپݨے والدین دے نال حرم اچ داخلے دی اجازت ہے؟ وزارت واضح کر تے آکھیے حرم دے داخلے دی اجازت 12 سال کولوں زائد عمر دے ٻالیں کوں ہے۔ ایندے کولوں گھٹ جیندی عمر ہے انہیں کوں حرم شریف اچ داخلے دی اجازت کائنی۔ ٻی خبر ریال ریٹ دے حوالے نال ہے۔ کل ٻدھ آلے ݙیہاڑے سعودی عرب دے مختلف بینکیں وچ 1 سعودی ریال دے بدلے پاکستانی 46 روپے 98 پیسے ملدے پن، انڈیا کیتے 19 روپے 98 پیسے تے بنگلہ دیش کیتے 22.90 ٹکا ملدا پیا 1 ریال دے بدلے۔ ٻی خبر سعودی عرب رمضان شریف دے مہینے 94 ملکیں کوں پنڈ دا تحفہ بھیجیسی۔ ایں شاہی تحفے دے وچ 10 لکھ کولوں زیادہ افراد کوں فائدہ تھیسی۔ اے پنڈ 94 ملکیں دے وچ سعودی سفارت خانے، قونصلیٹ، مذہبی اتاشی تے اسلامی مراکز دے تعاون نال تقسیم کیتی ویسی۔ ایں شاہی تحفے پروگرام دا افتتاح الاحساء کمشنری اچ کھجیں دی سعودی فیکٹری دے وچ کیتا ڳئے، جتھاں پنڈ کوں پیکنگ تے سینیٹائزنگ دا انتظام براہ راست ناظرین کوں ݙکھائے نے۔ اے پنڈ کارگو کمپنی دے تعاون نال 94 ملک بھیجوائی ویسی۔ ٻی خبر مدینہ منورہ کولوں ہے۔ مدینہ منورہ دی بلدیہ دی سرپرستی اچ سعودیاں دے تعاون نال پیدل چلݨ آلیں کیتے رنگین ٹریک تیار کیتی ڳئی ہے، جیرھی آوݨ ونڄݨ آلیں ݙو سڑکیں دے درمیان ہے۔ اتھاں کوئی وی افراد ٹر پھر کر سڳدا ہے۔ ٻی خبر ریاض پولیس سوشل میڈیا دے اتے کوڑے اشتہار چلاوݨ آلے سعودی شہری کوں پکڑ گھدا ہے۔ اے سعودی شہری ریاض اچ تھیوݨ آلے تفریحی پروگرام دے ٹکٹ فروخت کرݨ کیتے کوڑے اشتہار چلیندا ہا سوشل میڈیا دے اتے، جیندی وجہ نے ٻہوں سارے افراد انہاں نال رابطہ کر تے انہیں پروگرامیں دیاں ٹکٹاں گھندے ہن تے اے ٹکٹاں انہیں کوں جعلی ݙیندا ہا۔ ٻہوں سارے بندیں ایندے خلاف شکایت کیتی ہے، جیندے بعد پولیس ایندی شناخت کر تے ایکوں پکڑیے۔ اے سعودی شہری ہے۔ ٹھیک ہے بھراوو، اے سعودی عرب دیاں تھوڑیاں ٻہوں خبراں ہن جیرھیاں سݨ شیئر کیتے می۔ اے ویڈیو پسند آوے تاں ایکوں لائک we کرائے تے ٻنہیں بھراواں نال شیئر وی کرائے۔ اللہ حافظ۔